سلام كما تخونو كبرات تخاتاتلتي ساتلايت تلفزيون اسنا نلومي 16 ميازيا 2026 زتدالو زيناتات حيزلكم قريب لخو بقدامنت جن نطبتاتهم زتفلاليو عينتات اصوار صعينا كاب سعود عرب ناب ايرترا زقنعت ناي صعنت مركب نخلت معلتات غعزات تسناخيلو مصنحو محبارون بشم حرام مريت كل العفار زركوبو بسراوي السلام تقراي زفلطو عطقات اب منغو مرحت بزقات اما زي مردا كو غواجاجو لجميرو مهلاوم زحلف سومن محبارنا زذكر كوينم كم وصيت زدما بزحات عطقات ناب تقراي كم زتملسو منچتات محبارم بالتقراي نمخته حزب تقراي زمسل بهراو حادنت منغستي كم زدلن نصمدو كم زدغفون ود بهراو بايتا عباي تقراي مالت بايتونا مغلاصو سراويت امريكا كاب زحلف سوني جميرو مصابو هرمز تغبارو دحر زغبرو عصوا زاغيت زخونت مركب تحسا كم زي حلفت محبارو زبلون كالوتن زيناتات حيزلكم قريب لخو كسام وداتام سيصنعكم زرزراتهم كتكاتاتلو بخبري يعدم زتفلاليو عينتات اصوار صعينا كاب سعود عرب ناب ايرترا زقنعت ناي صعنت مركب نكلت معلتات غعزات سناخيل مصنحو تحبرم بمسرت وتهدرو منچتات اتا IMO 97 سوسان شمونتن حمشتن سوسان 4 تارغا زلوا اب تحت ناي تشاينا بانديرا تغعز ناي صعنت مركب بعلت شمونتن ناي زورحي كاب ودب جدة سعود عربيا اصوار صعنا ناب ايرترا اب زغنعاتلهم بسنكتي اب تزوبا تفطيرو زلو وتهدرون صطاون كنتات انفتا بمسحات غعز اكسنا خلكيلو منبارو كحبرن كلم كالوت منچتات بوغنوم بسنكتي اب تودب زغاط مصعقي اغولغلوت مدنغايا يحبرم سبسلطان بلصغنا وانነት بحر زبل اجندا نغون مشتنا بزقاما ساعلو زلقوام كاب ኢትዮጵያ ከጋጥም ንዝኽል ወራር ተባሂሉ አጽዋራ ምጉራት ከም ዝርከብ ዝሕበር ስርዓት ግዳፍ ንስንኻል ጉዕዞ ዛ መርከብ አሻቂልዎ መንባሩ ንዙ ጉዳይ ቅርበት ዘለዎ ምንጭታት ይጠቕሱም እዚ ከምዚልን ከሎ ኢራንን አሜሪካን አብ ወሽመጥ ሆርሙዝ ለዓለዋ ኢድን ማሐዛብ ዘካይዶ ዘለዋ ናይ ዕጽዋ መስርሕ ጉዕዞ ናይ ጽዕነት መራክብ ኣብቱ ዞባ ኣዝዩ ኣሸጋሪ ኮይኑ ከም ዘሎ ኣብ ዝሕብረሉ ዘሎ እዋን ነዳዲ መዳበርያን ዝተፈላልዩ ዓይነታት ኬሚካላትን ዝጸዓነት መርከብ ኣብ ወደብ ባጽዕምታዋ ተሓቢሮም ኣብ ዝሓለፈ ሰሙን ውን ተመሳሳሊ ጽዕነት ዝሓዘት መርከብ ኣብ ወደብ ባጽዕምታዋ ዝዝከር ኮይኖም እንተኾነ ወፍርታት ልምዓትን ትሕተ ቅርጽን ረሚሱ መነባብሮ ህዝቢ ምምሕያሽ ከይገብር ሓልዩ ክሒዙ ዘሎ ስርዓት ነዳዲ ይኹን ኬሚካል ኣትዩ ኣብ ኩነታት መነባብሮ ህዝቢ ዘምጽኦ ለውጢ ክህሉ ኣይክእልን እዩ بشم حرام مريت كلل عفار زركوبو بسراويت سلام تقراي زفلطو عطقات اب مونغو مرحتي بزغاطمه زي مردا كو غواجاجو لجميرو مهلاوم اب زحلف سومن محبارنا زذكر كوينم كموصيت زدما بوزحات عطقات ناب تقراي كم زتملسو منچتاتنا ارغاغيصم مرحتي اتم عطقات كاب نوح وان جميروم بكبابياو مغوججال كتفنانو مصنحوم زحبر كوينم اب مونغوم تفطيرو زل صقم نمفتاح جنرال صادقان غبرتن سي ازركوبم سبسلطان بلصغنا بوزح غزي كقراربو مكان تفطنم انتخونه اتي اب مونغو ماغاطيم زلو افلالاي كصبب ايكالن سبسلطان بلصغنا اب مونغوتم مرحت زغاطم متفنان مفتاح بزبل ناي مرحنتن حلافنتن مقيارون انت غبرن توتر مليسو بيسو مهلاو اب زحلف سومن اب محبرو مراخبيتات بفيديو تسني استزرغح مرتعو قال مسكرم ابتي اب محبرو مراخبيتات زوص تنقاسقاس مسلي نغوس غبر چرقو زتبهل حاده كابتو مرحتي نوتم عطقات اكيبو ابزوس معزربا نعو يخنتم مسو اب حلافنا زلو كاب مزنتم زنقنقوم كمزي يلك فكريو زسمع ابز قربا معلتات جنرال غعش غبرن جنرال كبدن مرحتي اتوماب كل العفار زركوب عطقات كخونو بسرعه بلصغنا دحر محرايوم اب منغو حد مرحتن ابالاتن كبيد وتر تفطيرو كم زلو اب زحبرل زلو وان دمام ابز وشت سومن طراي بااماي زغصرو كحسا الو مستبهل ابال ماكل سلطنا زركوبم بركت زبل عطقاتنا بتግራይ አትዮም ህላዎም ምንጭታትና አረጋጊጾም
ኣብ ትግራይ ንመኸተ ህዝብ ትግራይ ዝመስል ብሄራዊ ሓድነት መንግስቲ ከም ዘድሊ ውድብ ብሄራዊ ባይቶ ዓባይ ትግራይ ባይቶና ገሊጾም። ባይቶና ሎሚ ኣብ እዋናዊ ዛዕባ ኣዲህቡ ንጋዜጠኛታት መግለፂ ይዛሃበ ኮይኖም እቲ መግለፂ ብቆንዶ ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናንት ጀነራል ታደሰ ወረደ ኣብዚ ሰሙን ዝሃቦ መግለፂ ዘድሃበ ዓለም ለኻዊ ከባቢያውን ትግራይን ኩነታት ፖለቲካ ትኩረት ዝገበረ እዩ። ኣብቲ መግለፂ ኣቦ ወንበር ባይቶና ኣቶ ኪዳነ ኣመነ ከም ዝገለጾም ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብዚ ሰሙን ኣብ ዝሃቦ መግለፂ ሙሉእ ብምሉእ ተቃዊምዎ ከም ዘሎ እዩ ኣስሚሩሉም። ከምኡውን ግዚያዊ ምምሕዳር ትግራይ ቃልሲ ህዝቢ ትግራይ ከም ዝሓንሸሸ ዝገለጸ ኣቶ ኪዳነ እቲ ምምሕዳር ብዘርኣዮ ክፍተት ኣብ ዘለዎ ስልጣን ክቕፅል ዘይኮነ ብሕጊ ተሓታትነት ክረጋገጽ ይግባእ ክብል ሓቢሩም። ህሉ ኩነታት ዓለም ለኸ ከባቢያውን ትግራይን ኩነታት መሰረት ብምግባር ሕጂ ንቃልሲ ህዝቢ ትግራይ ምቹእ ምዃኑ ዝገለጸ ኮይኖም ብቆንዶ እቲ ኩነታት ከም 2020 ህዝቢ ትግራይ ንብሕቱ ከም ዘይኮነን ጸላእ ድማ ደጋፊ ከም ዘይብሉን ኣስሚሩሉም። ርክብ ህዝብታትን ጽምዶን ናብ ስትራቴጂ ይዓቢ ከም ዘሎ ዝሓበረ ኣቶ ኪዳነ ከም ገምጋም ውድቦም ምሕዝነትን ጽምዶን ምብራኹ ገሊጾም። ብቀጻልነት ሰላም ትግራይ ንምርግጋጽን ጸጥታን ንምጥንኻርን ንመኸተ ምድላው ይግባእ ድሕሪ ምባል ኣብ ትግራይ ንመኸተ ህዝቢ ትግራይ ዝመስል ብሄራዊ ሓድነት መንግስቲ ከም ዝድሊ ገሊጾም። ሰራዊት ትግራይ ምስ ከባቢያዊ ምምሕዳር ምንባብ ክገብርን ኣብ ሓራ መሬት ዝርከቡ ኣባላት ዋርድያ ብልጽግና ካብ ምዃን ናብ ዓዶም ብሰላም ክምለሱን ኣብ ጸሊም ታሪኽ ከይሳተፉን ከዓ ተላብዩ። ሰራዊት ኣሜሪካ ካብ ዝሓለፈ ሰኒ ጀሚሩ ኣብ መጻብቦ ሆርሙዝ ተግባራዊ ድሕሪ ዝገበሮ ዕፅዋ ዛጊት ዝኾነት መርከብ ጥሒሳ ከም ዘይሓለፈት ገሊጾም። ሓይልታት ኣሜሪካ ናብ ገማግም ባሕሪ ኢራን ዝጓዓዝ ወይ ካብኡ ዝወፃ መራክብ ክዓግቱ ወይ ክመልሱ ምዃኖም ዝገልጹ ዘለዉ ኮይኖም ካብ ካልእ ቦታታት ዝሓልፋ ወይ ናብ ካልእ ዝኸዳ መራክብ ግን በቲ መጻብቦ ክሓልፋ ክፍቀደለን እዩ ይብል። ማእከላይ እዚ ኣሜሪካ ትማል ምሸት ኣብ ዝሃባ ሓበሬታ ካብቲ ዕፅዋ ዝጀምረሉ ሶንያ ትሒዙ ዛጊት 10 መራክብ ተመሊሰን ኣለዋ፣ ሓንቲ መርከብ እኳ ዝሰገረት የላን ኢሉ። ዶናልድ ትራምፕ ኢራን መራክብ በቲ መጻብቦን ክሓልፋ ተሓቶ ዝነበረት ክፍሊት ብምውጋድን ሰደድ ነዳዲኣ ብምንካይን ኣብ ልዕሊ ኢራን ጸቕጢ ክገብር ተስፋ ይገብር። ኢራን ነዚ ዕፅዋ ቅርሰና ሽፍትነት ባሕሪላ ክትጽውዕን ከላም ኣብ ወሽመጥ ፋርስ ወሽመጥ ዖማንን ቀይሕ ባሕርን ዘለዋ መራክብ ዕላማ ብምግባር ሕነ ከም ትፈዲ ኣጠንቂቓ። ብኻልእ ዜና ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ነታንያሁ ሎሚ ምስ ፕሬዚደንት ሊባኖስ ጆሴፍ ዓውን ክዘራረብ ምዃኑ ኣባል ካቢነ ጸጥታ እስራኤል ጋልያ ጋምሊኤል ንራድዮ ሰራዊት እስራኤል ሓቢራ። እዚ ሓበሬታ ዝወፀ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ትሩዝ ሶሻል ጽባሕ መራሕቲ እስራኤልን ሊባኖስን ክዘራረቡ እዮም ዝብል ጽሑፍ ድሕሪ ምስፋሪኡ። ብወገን ሊባኖስ ግን ሓደ ኣብ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ሊባኖስ ዝሰርሕ በዓል ስልጣን ንቢቢሲ ኣብ ዝሃቦ ቃል ምስ እስራኤል ክግበር ብዛዕባ ዝተሓሰበ ርክብ ዝፈልጥዎ ነገር ከም ዘየለ እዩ ገሊጹ። ሕጂ ግን እቲ ዘተ ክካየድ ዝኽእል ይመስል ኣሎ ክብል ከዓ ተዛሪቦም።